في دقيقه يقول لنا شو الاحساس نتاعو. هيا سكت بنعا امشي افتتح اين افتتح هكا نفتتح هكا مش قلت كل واحد يقول درا شنو تقول انت مش قلت في دقيقه دونك شنو احساسو دونك فوالا moi je suis très honorée donc de vous connaître le col ma tat bakalalikom donc merci Majdi pour l'opportunité khater le col chaige à travers toi donc le hasard fait super bien les choses donc il parle ons alors là j'ai pas de mots moi c'est ma tat une découverte بالنسبه لي nak bakalalik quelle énergie quelle voilà ma tat quelle positivité quelle ولكلكم احليكم alors si semi Soumaya Imen tous vos efforts vraiment de bakalali comme le col donc voilà je suis très honorée aussi d'avoir fait partie de cette initiative d'avoir pu aider contribuer khatrina en alhaqiqa halmti ma'anta c'est ça aussi c'est qu'on a nahkiou ma Majdi ma'anta j'ai été coachée par Majdi et donc hakina à un moment donné ala ma'anta ana halmti chnaya ou halmti entre temps entre autres et à nmes زغار في تونس لا ويسان في المكتب في الدار اكسيتيرا مو مون شان دانترفونسيون هو هذيك هو دونك حققت شويه بارتي من الحلم نتاعي دونك عايش دونك فوالا هذا هو دونك ميرسي بوكو ميرسي الفيزيون انيشيتيف وان شاء الله ديما الفوق ديما في السومي الله يا رب ميرسي بوكو دونك نتعدي لسمية باش ما نكثروش عليها دونك فوالا سمية Merci Zeda Majdi pour cette opportunité qui c'est à travers toi. Je n'ai rien à dire bah que la porte le qu'on a dans colle que quelle énergie ou quel enthousiasme hadra ou lil hadra ou tawa fi le page malikos. Madame Kauthar, je suis très ravie de vous connaître. Fmtni les deux formations la martat lesh mais thania fmtni hadra la chwa lyom sbah. مدام إيمان كيف كيف زادة فهمتني الفاترو ما حضرت لكش باشا سامحني خاطر تعبت باشا البارح فهمتني ما نجمتش البارح أنا روحت فهمت قلت البارح بيتو روحت بيتو البارح ما عشنا نعرف بالحق جو سوي بلو كونسنتري والله فهمتني جو سوي تري فاتيغي جي في أنا فور جو أونري مون انجاجمون سامي جو ريان دير نعرف سامي من قبل مجدي كيف كيف كما قلت لكم امبارح في الفان دو لا فورماسيون ان شاء الله ديفلوبمون بيرسونيل يكون يتعمم في لي زيكول كل من الصغره من لي زيكول من لي كوليج ولي ليسي وان شاء الله فهمتني نرتقيو بالاترافير سيت اسوسياسيون الاهداف تاع الناس الكل كو سوا بور لي زونفون كو سوا بور لي فورماسيون كو سوا حتى فهمتني على ليشيل ناسيونال زاد ميرسي بوكو عاشك دونك نوجه الكلمه لصبري وينك من شرف فيك c'est que le hasard il a très bien fait les choses. Khater la présence nta'i bahdakom, j'ai fait discussion ma Imen. Dakara Imen. Dakara. Donc c'était suite à une discussion ou confirmation j'ai من Majdi. Le hasard il a bien fait les choses ou معناها c'est un moment اللي عديته parmi les meilleurs prestations اللي خديت منهم خديت منها اكثر من اللي عطيت ce que j'ai eu comme retour دخلت نعرف مجدي نعرف سمية مي ولا عندي جروب تاع اصحاب انس لور لا رينا دير بارك الله عليك انس انجاجمون كما قالت سمية صباح ليل بارتاجي تعاون الناس كل مرة لولا قلت لها يا بنتي حسستني راجل كبير
فيك ويخلي فيك عون فيك مش كبيرة مش صغيرة برشا راهو مادام كنت تخيلني أصغر من هكا مانيش صغيرة برشا أنا جيتي فريمون معناتها كي قالت لي على ولدها بركة معناتها ما كنتش عطيتها بكل بكل معناتها بور موا جو بارلي أ كيلكان كي أ 30 أون معناتها بور تو دير Donc, je suis très très content d'être d'intégrer d'abord ce groupe. Merci à la confiance et les hâtitoires que tu as fait comme les matchs. Je n'ai pas tellement fait prestation. C'est vrai. Donc, c'était une découverte. Fait comme les arts, mais pas mal les au marché. Merci beaucoup. Merci que ça a fait. دونك شكون باش نتعداو باش نتعداو ولا فما زوز قاعدين يضحكوا هما توا يعرفوا ريحهم هكا ولي دونك باش نقول حاجه دونك باش نتعداو ماش دي بديره ديريكتومون نحب نقول حاجه سي كو نتوما الكلكم ساعه محليكم بون سي سيمي احكي على لو ازار دونك هنا بالنسبه لي هنا لو ازار نيكزيست با لو ديستان اكزيست بالنسبه لي هنا On compte, c'est que si nous sommes réunis aujourd'hui, c'est notre destin. Destin interne, haoli lamna, le col de l'yum. Et notre expérience, positif à l'akhir. Peut-être que tachkila hadhi, ken hatina warqa aussi, on compte, hadha bach ya'mel l'intervention. Ou l'akhir bach ya'mel l'intervention. Raou ma'atatch impact ki men hakay, ou ma'atatch un résultat ki men hakay. دونك نحب نقول لكم كلكم يعطيكم المساحه ان شاء الله ديما من حسن الى احسن ولا باش نبكي ولا عندي ايمان ولا ميرسي مجدي بالحق تبارك الله عليكم الكل تشرفت برشا بمعرفه مدام كوثر ومدام سميه سي سامي زاد اكتشاف بورتون كل يوم راه اما ما تحكي لك لا تشوف انا قاعد انا اوكي بالحق يمدك وفاه الحقيقه الفريود هذه فما قهوه ديما نقعد فيها الصباح انا كل يوم سي سامي يقعد فيها زاد وبالزهر معناها حكينا هكا والكل دونك بالحق الحمد لله اللي تعرفت عليك سي سامي كيف كيف مدام سمية أنا نسكن في المستير راه إن شاء الله نتلاقاو بيانتو وبالنسبة لليكيب متاع فيزيون الحقيقة أنا فخورة على الأخر اللي عرفتكم مدام أنس دينامو ولا نوسة كيما نحب نقولها أني بالحق ما شاء الله عليك تبارك الله عليك ساعات ما أنت نحس لأني نحب بك أن نتعلم منك أكثر من أني نقعد معناتها هكا ما نعرفش تبارك الله عليك في كل شيء ما شاء الله الحاجة اللي تعملها تتقنها مجدي خويا ذاك إن شاء الله الأساسياسيون متاعنا تتقدم أكثر ونعملوا ديزاكسيون ونوصلوا للأوبجيكتيف اللي نحب عليهم ونحقوا الفيزيون متاعنا خاصة سي محمد اختار مش معانا صبري زيدا تبارك الله عليه ناشط وديناميك على الاخر وان شاء الله في حلقات تكوينيه اخرى ان شاء الله بيانتو دونك انا قلت هذه سنيك ساعات في فيلم ولا في سين في تياتر ولا حاجه يعملوا افون بروميير دونك انا نقول هذه سي لافون بروميير peut-être que هذه الحاجه اللي لمتنا وقبل ما نبداو رانا نحنا مازلنا ما بديناش دونك سيغمون كو هذايا سي سوني كان ديبي و الديبي هذايا باش نقدموا بيه وباش نعملوا بوم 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 كبيره على الاخر على الاخر على الاخر ان شاء الله ان شاء الله على برشا خدمه مازالت ان شاء الله قدرة ربي نعملوا برشا حاجات ان شاء الله ربيان خمس قول كلمه بون حكيت برشا الجمعه هذه دونك نجمو تعفيوني بون فيزيون 2024 كيما قالت مدام كوثر كيف جات ليدي سيمو ان جور حط ستاتيو على الفيسبوك ليدي دو فير اون اسوسياسيون مش اسوسياسيون ان جروب دو كوتش بور انكادري لي جون اي با جي سوتي توت سويت جي با ريفليشي ا دو فوا حط سيتي مون بروجي À moi, je cherchais comment, par où commencer et tout.
في سوسة وهو في تونس ما مش لو كنا بار حقيقة جست دزامي فيسبوك وكهرباء وان طوك كوتش خاطر جو سوي فان معناها دو دومين دونك كركرت معايا اختي عبير هي ديجا كوتش بروفيسيونيل مشينا والله برا نطلعوا منها محواسة ومنها خنشوفوا الجو يا اخي لقيت جو بالضبط معناتها اللي نحب عليه سيتي اون 19 لو 19 اكتوبر اول ريونيون 2019 جست ابري من غدوه تعاملت الباج نتاع سوسه تعاملت الباج نتاع تونس وتعاملوا دي باج ابو بارتو في الجمهوريه التونسيه ولا ان ريزو بدينا نخدموا بداو لي فورماسيون يسيروا لو 3 نوفمبر سيتي ليفينمون الكبير في سوسه عملنا ايفينمون كبير في الفنشي وجاو معناها برشا دي اسوسياسيون ومصايب جوليت وبرشا ناس ودي جون بوكو جون معناتها فريمون بوكو دو كوش زاد نحييهم هما اليوم مش معانا ان شاء الله يرجعوا معنا امبيونس دو غيف كانت طياره على الاخر ومشينا في الخدمه بالقدام في بارتو في تونس في مستير في جندوبه في صفاقس خدمنا بالقدام بالقدام وقتها مازلنا جوست ان جروب دو كوتش موتيفي نحبوا نخدموا وقتها فوالا بعد دخلنا في الفورمول نتاع اسوسياسيون وكل وجات كورونا سانوزا فريني شويه وقعدنا كل واحد يحرحط من شيرتو ايش عملنا في فيزيون ولا مش فيزيون كيفاش معناتها شنو هي الفيزيون تاعك اشاك فوا اون شيرشي الحقيقه جافي دي زيدي خذوا وقتهم باش ياخذوا الستركتور الصحيحه جي سوتي حكيت مع مجدي حكيت مع سي محمد مجدي الحقيقه الى كرو او موا الى كرو على ليدي زيد il n'a pas hésité à deux fois il s'est lancé vraiment chapeau pourtant ma عرفتي بيه ماهيش قويه برشا peut-être كيما مدام كوثر ولا مدام سميه mais peut-être que ça coïncide avec les mêmes idées je sais pas il a fait appel à madame Kouffer dont je suis très ravie de faire la connaissance et du coup déjà هي اللي حطت اسم السوميه de l'éducateur c'était une proposition تاعها و voilà Et puis j'ai Madame Soumaya, si Sami, dont je suis enchantée de connaître. Sabri, elle était toujours là, mais Mara Hadia encore plus active. Et même Hadika Manarki, au Shenhart, le 3 novembre, on a fait un halqa. Hadika, 3 novembre, on a fait un halqa. Donc parmi les fondatrices, on a les fondateurs Sahar, ta vision, ou Amel Tbarcha, des conventions un peu partout, Fimstir, ou Malifak et tout, Amel, beaucoup d'efforts, bravo. Voilà, je suis très heureuse nous le حلم نتاعنا الكل au fait بدات تتحقق بدات ce sont tout simplement les premiers pas mais elle les grands pas القدام ça c'est sûr avec toute cette énergie tout cet enthousiasme tout ce bon cœur les choufis يعني كما قلت مرحبا je vous aime je vous adore j'ai vraiment aimé de passer une semaine extraordinaire Beaucoup d'efforts, c'est vrai, mais moi, mon loisir, c'est le travail, donc voilà. c'est ce que j'aime faire de plus, c'est ce que je sais faire de plus. Inch'Allah, d'autres projets futurs, ça va venir, c'est sûr. Je promets beaucoup de choses à mes enfants, à mes élèves, à ma Tunisie. Merci. Merci beaucoup. Bravo. Bravo. Je ne sais pas Hardena, j'avais envie là. Inch'Allah, سي محمد مشيت باش نعمل بحذايا قهوه قال لي ما نخليكش تعمل تذكر ايمان وقتها قال لي لازم تحكي مع لي كوتشين تاعي 10 دقائق قال لي مستحيل نخليك قلت له نعمل قهوه بحذايا مش اي فار دو فوا سي محمد طول راهو هذاك هو الباب على شوز وريالمون عرفت في جمعه بدات اون سومان خرجت بها بجروب نتاع اصحاب جدد فرحان برشا اللي عرفتهم بالنسبه Merci. نحن زادة كيف راهو فيزيون سي اون فامي بالنسبة لينا نحن الفيزيون هي كانت حلمة دونك ولات اون فامي مشاو تكبر انتم فوزيت لي
nouveau membre de cette famille-là et on est ravis vraiment. Merci encore. Merci. Voilà. Merci, bye bye. Bye bye. Bye bye, à très bientôt. Bye.